دام باش. ویدیو دیما بحثین دکر کدش تو في عملية وصلنا تشي كي بری تو به عملی و جوری دهین یا حاضر معود چی کری دکینا عملی یعنی دب عملی دو کار اینین ولی اوه ما نیتور که کو چی کری یعنی هندک شبکه چندن هشتن اوه ایک دو سه چور ورخه و چور ویرخه تفیه هر راوترک ما بولای که اینو کو و سویچو پیوره بدکن و هر دو راوتروش دیگه رابط کن باشی در راوتینگش و چی کن بريكا اي اي جي ار بي دين اول جور ما چور نیتورک تنتفیو ام بو پورتو زیده کن چون که هر راوترک دو پورتو زیتر ور ناگریتن دیشتو فورتو بو زیده که تفیو فهمیدینی ام چوینه وی باشه این ام دو اف ای دو دبلیو دوی کشیه تیره دو او چو او برا خیلیش اوش چو بست وی ام اوش کبل سور بینین اوی نکوور ناگریتن دیشتو فرد کوفیک را چه گینو که امیری چونه کره ام چونه این ام فور ای اس بس اوش تو ویب کشه تیره دو چه نویده تو بندو چینه بشه که دی جارا کدی و امرینه هرات وی باشه WIC 1T لیره اوه کچکه دیکیشه نو فوید بچیک دو لیره دزیده که یادیش نفسشی WIC 1T نوکه کبلت خو کبل اوتو بی چی دی بی تندرسته اوه مب کبله او تو همی گاهندنه ایک تفیو دست بکی تو چپ که اوه کسک که یعنی کو کنیکشن نو برو ده هیویتن ما همی ویدیو دی پریکو کودو کسک تگرفی جوری دی پریکو سریع چی کن چون که انده تو یرگه فیر بی حوجان اوکت تو هل دی یرگه بچی اوه یرگه رکو سریع بس دو تو زی خوله خلاص که هاد نوف راوتری دا یعنی چیه باشی کنفیگ دا از بری از داخل کم دا سوا خوبین موه اوه او بیامل ویدیو دی چه کری سر کلاسی هم دیوا داخل کن اوید ما چه کریم فرست آی پی و لاست آی پی اوکی گیت ویانه دو دی بونده ده کوپی کسک که ایوا اوانه اوید دی بو راوتینگه یعنی تا آی دی دهین دهن چی کن نکما فاست ادرنت 00 های اویو شبکه ایکی اول سری تو دعولی اون که پشتنگی لیره دی او خونه ویسی اوی پی خود 192 168.0 پوینت لیره ما هنده نویسی یادیش دیوی تغییرات دیچی حولی ایکه بنویسه ایک و لیره اشیار با ما سابنه دو چکیری سابنه ماسکوی یا بیا 240 اخیر و ایرج دیگه 240 بس عولی بده دید اخیری بخودتا تا نوکه بی مشکله ورگه اگر مشکله که تا بیتا خلط یک کر بیتا بخوده بشته تا مادم چه ایرور ندان عنی آدرستن دید چینه یادی یا 01 ویشوم که 192 168 پوینت 0 پوینت یا بنوی چنده 17 یا بنویسه 17 امی کوپی کن 17 ایلی رب خواه بس که دیگه اگه داگره دی 240 بخواه هید بوید دی نوچه سریالی جاره ویبگاری دی چینه یو دی 10 اوه شبکو سیر رخی دسته چپه و راوتری دیه کود خوبی نوه بن 17 چنده 33 یعنی ایرخه رو دی فرست آی پی ده فرست آی پی بو هنده اکو کنسی که بس طبعا تبی خورا اونیش که یادی مسیسیج دو بید چلو نه
اویش چو مجموع با اون نکر اویش ده اون کین او چون و ده هنا سریال بود چه بی نوور هر دو روتر و دو ده یکی بدل خوده او شولو صاب نتینیه بو مثلا ده 10.00 0.09 بیده چون او شبکه ده یکی دینی ویرخی او خود صاب نتیجده دو اون که او چو میگه ما چکر ما بو وی ما کسه کرن همی و لیرش ما دوی 10.001 ما دوی ایره 0.02 دینه بس ما چه ندوی ما کلوک ریت ندوی دی چی نفته دو لیره چونکه ایره ساعت دول سر میگه بینم لیره بدی که 64,000 و تمام افرخه کامل بی دینه ویرخش نفسی ویرخی کن دا با خوبینی نوه دیچه کنفیگ یا 00 اولی بین اون که ما تو چند بر بیبری؟ تو 49 یعنی اول 4 ما برخی دی برنده هوا 4 65 81 نقطه 713 و دو خوبی نوه این یعنی آی پی خوب دی 65 ده لیره دی نویسی و 202 چند بی 40 او چو این پورتو دی ما 65 ده دی که این 8 ایک وی ایش چو وره یا 10 پورتو 10 ما ویدی نقطه 7 ده نقطه 7 تسلسل ده ویروچی بس في بزوني انه قام يتسلسل بيروتش هذيش ممكن هذيش ما قلنا كيربي اهدينا اخيري هذيش صادو سيزده وممكن هذيش تودي سريوليش داينه في ممكن وبيدوي كلو كرايتينو كادر اخيدي 10.002 هذا عملي خلاص بين ما تشكرنو كا ما واكي دي ام بتونات تيرا دو سي ال اي ما دخلت كري انترفيس اي شو صنايا قالك يعني اگر تاسا شو كري اي شو كي في صنايا بس ما افريكا شكر بفچك سريع ترل يودي اگر تو تيدو چغلطو نكي او چونو كما همي كاسا كرن اگر ام بینو که رسوله که راوتر با راوتری پنیرین دی بینیو درسته بس یامای تو راوتینگی چه که کو کمپیوتر با کمپیوتری بشید دی راوتینگش چه که اینو که ناف سی ال آی دو نو که امید کنفیگ ایف دو تفیا اگزit که و اگزit اکادیش دو بچینت کری دو راوتر جوری نشینه کنفیگی ده اگر نو که بین ما گود بو راوتینگی دیو داخل که 0.16.32.48 اوه دی داخل که چون که اوهید نتورکی نه اوه که گیت وی بین اوهید نتورکی نه یعنی سرور دست بید که 0.16.32 بس اگر تا اوهش یعنی تا نبین اون تنظانی بس لیده شو آی پی روت بس طبعا تفیو تیره دو بین نت کنفیگی دو شو آی پی راوتر روت از بیجم روتر شو آی پی روت دی بینی دی بتاوا اینید بره خوب دی 0.16.32.48 یعنی ید ویرخی دونت هم تیره دو چونکه اگر هم صح که این ایرش نفسشیه 0.16.32.48 تو ایره مدوبیه ویرخی یعنی تو چه وی بخوبی ندا غلط نکی پشتین گرد کنفیگ دیدو کنفیگ نو که کنفیگی دو دیو داخل که بو راوتری بس بو راوتینگ یعنی نشتوف راوتینگی که ما گود ریکو ای آی جی آر پی دی نویسی راوتر ما بخرا شرح کری راوتر ای آی جی آر پی پشتینگی دی جماره که بخور نویسی بو مسئله 10 و دی این ترکیب پشتینگی دی نویسی نتورک دی اینی و دیو داخل که یعنی گره افسانه یا عملی چنده 192.168.0.0 اگه این بینه 0.0 اوچو
و اول فاستو دیده یعنی فاست ادرنه نو چی سریالی جوری نو ده دام بخورا ده نمیشه سریالی اما صفر صفر بر ب یوگری بیش ب اودیا ی آی جی آر پی ب صابن ماسک روز این ترکیه اول خرگاه خوشتره یادی چنده 16 بس بیره دیگه 16 یادی چنده 32 و یادی 48 و دی وجدینه چونکه بو اوه بو سریالی و هم یلی بابا چنده 10.00 صفر بینی اکی این صفر اویش چودی این درکه اخیری مشد نویسینو اود بنویسه تاپ دی اوتو سامری اینیتن این درکه اوی رخی هم خلاص بس خزن که دو کوپی آرس اوی رخی خلاص بینی چون رخی دیش نفسی شولده که اینه با چه سی ال آی اگزیتا کلیده ای کادیش بنویسه شو آی پیروت دوما اینی تو بشتین گیدی چی نف کنفیگ دا بشتین گیدی چه نویسی آوتر ای آی جی آر پی یا را خیلی چند بیدی به ایرج ده جماره ده دو بیم ایرج جماره ده دوی این ترکه نتورک دی چه نویسی 192.168.0. چنده؟ 64 یادی چنده هشته و یادی نوتو شش و یادی 112 ایوش دین یا سریالیش دینه او چنده ایوش 10.00 این ترکه و نو اوتو سامری باش خزن که دو کوپی اور اس نوکم خلاص بین همیه بس کمپیوترت خوش دی آی پیو دهیه کمپیوترت خو دی چه دهیه دینه فرست آی پی و لاست آی پی اگر نوکه عمل به کمپیوتر ایرو لیب کینه کیرم آی پیو دهینه لیره ما افعه ونیا چنو بی تو فوق دهیه و چنو بی تو فوش دهیه دی که ماستر فو دهیه یعنی فرست آی پی ما ایک ما دو بی بو کسک کرنه لیره ایکه تو بکه دو و طبعا تبي بزوني معاولي الفيدا سبيكر في كمبيوتر تو معاولي تشونوي نيتوركي او دو دي ايرا تبي فيش بكايا 240 ليرا دي كايا ایک بو چونکه مال الفيدا سبيكر اوه که ایک اوه ديفولت گيت وي بي ما گو تنگو اف كمبيوتر چو اگر نو کم بیه اوه عمل نتورک و ایکی ملیره دست بکر بی ایک نو که دهی نوی اوش ها نفسی نتورکه نفسی او ده اینوه دسکتوپ باره خوب ده ما یادی کرد دو نو که تو چه هل دوی بده ها تا 14 یعنی اوه بو نتورک و ایکی ها تا 14 ام ده اکا سایدو گوتا تا بو من کمپیوتر که فرست آی پی بده یا دی لاست آی پی بده یعنی تو ده دوی ده هاتا 14 تو چی ویب که 14 تو شیب که 13 بس تو نشیب که 15 چون که 15 ورنو گریده و ایک هاتا 14 اما ایکیش استعمال کری یعنی دوی هاتا 14 تو شیب و سلام دیگه نه 14 تو چی نووری دو بده هر چند بیت نه کرده 14 ایرج دیگه دوست تو ایره همی بکنه 240 و ایرش گیتوی و ایکه ما ایک دویه اوش چو دهینه و نیتورکو دویه ما ایک چو دهینه هفده تفی همی کمپیوتر آتف چیکه بچک راستی دریجد بیت
داخلت نکن او خوبی نوه نكمل نيطور كو دوي چنده هفده ما هفده دويه هم دیکه 18 اوه و لیرش 240 و لیرش گیتوی دنویسی کنترل وی 17 با کامپیوتر رو دیش نفسی تشت همی کامپیوتر تو بیا چیکه ایجا کوی چند شبکه دوینه تا ببینم و 18 دویه و کامپیوتر رو دیه دیکه نوه و مسئله دی اخیری دینه دی سیه دینه 240 ببور نیرنیه اوش بنویسی نبا اوش 17 ملوی شبکه اوش 240 اوش چو نو كما اف شبكة كامل شكر وآبا ما كمبيوتري تو داخل كرن اینجا تو شی بخو ایرش و کودی بنویسی ملاحظه یعنی کچنی تور که داخل نکه تو شیش بخو بنویسی نو كما اف چکر ام وات شنو کنده ویدیو گلک دریج بیت یعنی تو شی واش نفس شی داخل کدی چه تیره دا و دیواده شبکه سی چنده اوه ایکی بیو دو ام میلیره شبکه سی یعنی 33 دي جيت فيديو ودي ايكي الماستر فيديو سيو تشوري يعني نفس الشيء دي هنا ايرا ديسكتوب نكمل شبكة چند دي ما كيش اكبر ما اوه برونه اوه شبكة ايكي مدوبي اوه 2 3 4 اوه 5 ما هو تسلسل بخود شيكي بي داخلت نگين دي هنا يو 5 دینه و پنج چنده؟ اوه 1 2 3 4 اوه بین 65 یعنی هم ده 66 بین 66 لیرش 240 و لیرش دیگه 65 چون که او یه تویه اف کمپیوترت شده این اوه کمپیوترش نفس شبکه لیره نفس الشي 65 لاستوه چنده؟ لاستوه 65 78 درسته ایدیش بی بس ایدو بسیارا گو چه گرمی ملاوش بکی بی بیت گوته بو من کمپیوتر اکی فیز بده اکی لاست ایره 65 بله دین به 65 اشته که یا ششه دین و ششه لیره و 1 2 3 4 5 6 اشته ایک هم ده اشته دوی دینه تو درسته هست که هشته ده درسته یعنی نبیجی ایلو یا دیوه 240 ایرش هشته ایکه تو ده گیتوی ده اوش چو ده نوش نوش چی که اینو بسه چون که نفسش چیه نفسی مسئله همی کمپیوتر رو اوه مسئله لاست ده دینه هشته ایک آتا نوتو چاری هم ده نوتو و مسئله سی دینه درسته یعنی بس به نوه اینه دو بیدیرش 240 و ایرش هشته و ایکه دیفولت گیتوی نکم خلاص بیم بس دین رسالت خواهی نیرین که درسته شبکه ما اونه جارایی که فیلد
دبینی شتێکی سەکسەسفل یعنی ئەمە مەساڵ نەتچێک کرد ئەگەر ماف چۆشەبەکە چگەن ئەگەر لێرە بوو لێرە جۆرە کۆدی دەبینی چوو یعنی شەبەکەمان و کەوت درستە خۆ لێرە بوو لێرە هەمی دێ درست چن ئێجا پۆشی تو دەبوو بۆ شتێکەی و بوو بۆش بەس ئۆی پێتوە خەلەت ناکە درست دێ گەلگێتوێ و فێرست ئۆی پی و لەست ئۆی پێتوەش زۆنە هەمێ بخۆ چێکە وەک ملاحەظات چجا خەلەت نۆکەی ئەڤە ڕێکۆ ئۆی جی ئۆر پی مە چێ کرد دوچێ ڕێکۆ و SPF چیە ئەوێش چێکەی ئەویش بەس ئەفریقامی خوشترە بەس ڕێکۆ ڕیب چێنەوە بیتنیە چۆشەبەکەی چجا ڕێکۆ ڕیب چێنەکە ئیلۆ ماتڵوب ئەو بیت کێم شەبەکەی نۆبن و ماتڵوبەکە ئەو بیت ناکو ئەگەر زۆر بن چجۆ پێ بەچێنەکە یۆن ئۆی جی ئۆر پێچێکە یۆن و SPF بەس ئەوە خەڕە خوشترە هەمیە بسەڵەوەی تر ئەفریقایە والسلام عليكم ورحمة الله وبركاته